مزن وزیر شہباز شریف ءَ ریکوڈک قانون سازی ءِ سرا اتحادی گلانی دلگرانی ءَ دور کنگ ءِ واستہ رابطہ بندات کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اتحادی گلاں رابطہ ءِ واستہ وت چست ءُ ایر بنا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں مولانا فضل الرحمان ءُ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوں فون ءِ سرا رابطہ کتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ پولیس ءَ ڈھونگ بھرتی کنگ بنت، گڑا ادارہ تباہ بنت۔ چیف جسٹس ءَ پولیس ملازمت ءَ برخاستگی ءِ ہلاف جم داتگیں درخواست گوش دارگ ءِ نیام ءَ گوشتگ کہ پولیس ءَ ڈھونگانی بھرتی کنگ ءِ عمل دارگ بہ بیت۔ سپریم کورٹ ءَ ڈکیتی ملزم پیسرگیں کانسٹیبل شاہد ءِ نوکری ءِ برخاستگی ءِ ہلاف درخواست رد کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اعظم سواتی ءِ آرگ ءِ واستہ سندھ سرکار ءِ گراب کارمرز کنگ نہ بوتگ۔ گراب ءِ کارمرز کنگ ءَ ما ترندی ءَ گوں رد کنیں۔ مشکلیں معاشی جاورانی تہا بائد اے درست ہمراہداری بہ کناں۔ یک ءُ دومی ءَ بہتام جنگ ءِ جاہ ءَ ما ملک ءَ محکمی بیاریں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شفقت محمود ءُ حماد اظہر ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ اکاؤنٹ ءَ 16 ارب کلدار در اتکگ۔ اے نشتگ ءُ کرپشن ءِ گپ ءَ جنت، ہماہی امپورٹڈ سرکار اتکگ، ملک تباہی ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ اے کوشش کنگ ءَ انت کہ مئے کیس ہلاس بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فروغ حبیب ءَ گوشتگ کہ نیب NRO 2 ءِ سبب ءَ ہیون فیلڈ فلیٹس کیس ءِ سرا سپریم کورٹ ءَ اپیل دائر کنگ ءَ نہ انت۔ چیف جسٹس اے NRO ءِ نوٹس ءَ بزوری۔ حدیبیہ ملز کیس ءِ سزا ءِ ہلاس کنگ ءِ سرا نیب ءَ سپریم کورٹ ءَ اپیل دائر کتگ۔ ریکوڈک کولبند ءِ سرا بنجاہی سرکار ءِ دو اتحادی گلانی وزیرانی کابینہ ءِ دیوان ءَ بائیکاٹ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، JUI-F ءُ BNP ءِ وزیراں ریکوڈک کولبند ءِ سرا بائیکاٹ کتگ۔ بلوچستان اسمبلی ءَ اپوزیشن ءِ سروک ملک سکندر ایڈوکیٹ ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءَ چیروکائی منگ نامہ منظور کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ شرف پادمال کنگ بوتگ۔ قانون سازی ءِ واستہ المی ایں پیسرا قائمہ کمیٹی ءَ چہ منگ نامہ منظور کنگ بوتگ۔ آئین ءِ آرٹیکل 144 ءِ درچ ءَ ہما منگ نامہ اسمبلی ءِ باسکانی مرضی ءَ بغیر پاس کنگ بیت، آ منگ نامہ 60 روچانی تہا واتر زورگ بوت کنت۔ بلوچستان ءِ صوبائی وزیر میر اسداللہ بلوچ ءَ گوشتگ کہ دری کمک ءِ مد ءَ بلوچستان ءِ ہار آماچاں 200 ارب کلدار رستگ، بلے اشانی تہا بلوچستان ءَ ہچ نہ رستگ۔ مارا گوشگ بہ بیت کہ بلوچستان کجام بستار ءَ ڈیل کنگ بوہگ ءَ انت؟ سیندک، ریکوڈک ءُ گیس ءِ مد ءَ بلوچستان ءَ ہچ نہ رستگ۔ بلوچستان ءِ 32 ضلعاں بلدیاتی گچینکاریانی دومی مرحلہ ءِ مخصوص سیٹانی سرا امیدوارانی گچین کنگ ءِ واستہ پولنگ برجاہ۔ بلوچستان ءِ 32 ضلعاں یونین کونسل، میونسپل کمیٹی ءُ میونسپل کارپوریشن ءِ زالبول، دہکان، پوریاگر ءُ اقلیتانی 4788 سیٹانی سطح ءَ 2310 سیٹانی سرا گچینکاری بوہگ ءَ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ وہد ءَ پیسر گچینکاری ممکن نہ انت۔ گوں صدر عارف علوی ءَ معیشت ءِ سرا گپ تران بوتگ۔ PTI ءَ گوں شرطانی سرا گپ بوت نہ کنت۔ عارف علوی ہم لوٹیت کہ PTI ءَ سرکار ءِ نیام ءَ گپ ءُ تران بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ پارلیمنٹ یوکے، پرچا کہ پارلیمنٹ ءِ واک ءُ اختیار ءَ ایگزیکٹو ءَ قبضہ کتگ۔ سپریم کورٹ ءَ بنجاہی سرکار ءُ صدارتی ریفرنس ءَ پارلیمنٹ ءِ برزدستی تاوان بار کتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوں یوکرین ءَ ہمدردی ایں، بلے پاکستان ءِ جند ءِ تہی ءُ دری جیڑہ باز اَنت۔ پاکستان تباہی ءِ بابت ءَ سرپد ایں، ما دگہ دراجیں جنگے ءِ بہر بوہگ نہ لوٹیں، مارا بازیں اڑ ءُ کڑ ءَ دم برتگ، نوں اڑانی تہا کپگ نہ لوٹیں۔ مسلم لیگ نون ءِ راہشون مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ بابا ڈیفالٹ عمران خان ایں۔ وہدے من ہزانگ ءِ وزیر بوتگاں، مشکل ءِ فیصلہ کتگ۔ عمران خان ءَ پاکستان ڈیفالٹ ءِ نیمگ ءَ برتگ، من ہچ وڑیں گامگیج زرتگ، مزن وزیر ءِ گوشگ ءِ سرا زرتگ۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ڈالر ءِ ایکسچینج ریٹ ءِ پالیسی ءِ سرا دوبر چاری بہ کنت۔ پاکستان ءِ جتائیں حساب ءُ دادانی سرا نوک مقرر کنگی انت۔ پاکستان ءَ گوں نومی جائزہ ءِ واستہ جوانیں گپ ءُ تران بوتگ۔ ہار ءَ پد پاکستان ءِ معاشی آؤٹ لک ءَ دوبر چار ءُ ٹپاس کنگ ءَ۔ گوادر ءِ مکران ءِ تیابدپی دمگ ءَ درقانونی ٹرالنگ ءِ رد برجاہ۔ درقانونی ٹرالنگ ءِ سبب ءَ دریاورد پریشان ءُ تکانسر انت۔ دریاوردانی روزگار مزنیں کساسے ءَ اثرمند انت۔ دومی نیمگ ءَ ٹرالرانی کارندہ دریاورد ءُ فشریز کارندہانی سرا تیرگواری ہم کن انت۔ گوادر ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ برجاہیں ننداک ءَ 48 روچ سرجم۔ حق دو تحریک ءِ زہرشانی ننداک ءَ دریاورد ءُ لس مہلوک ہوار انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ داں وہدے کہ مئے لوٹ منگ نہ بنت، ما زہرشانی ءَ ہلاس نہ کنیں۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مئے ہچ وڑ دم نہ برتگیں، زہرشانی ہمے وڑ ءَ برجاہ بیت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ سبی ءَ ہم سارتی ءِ زور گیش بوہگ ءَ گوں لنڈا بازار ءَ مہلوک ءِ رش گیش۔ سارتی ءَ رکگ ءِ ہاترا مہلوک لنڈا بازار ءَ کوٹ، بوٹ ءُ گرمیں گد ءُ چادر ءِ زورگ ءَ دزگٹ انت۔ سوراب ءَ یک نیمگے گران نیادی ءُ دومی نیمگ ءَ بے روزگاری ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ سوراب ءُ آئی ءِ کش ءُ گوراں کساس 70 درسد مہلوک بے روزگار انت۔ بے روزگاری ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ انت۔ کوئٹہ ءَ ٹیچرز ایسوسی ایشن ءِ یک رندے پدا زہرشانی۔ ٹیچر ایسوسی ایشن ءِ کارندہ دگانی سرا در اتکگ ءُ بلوچستان اسمبلی ءِ دیما وتی لوٹانی ہاترا زہرشانی کنگی انت۔ آہانی گوشگ انت کہ چد ءُ پیسر ما وتی حقانی ہاترا زہرشانی کتگ، بلے ابید ءِ صدقی ءَ مارا ہچ دیگ نہ بوتگ۔ حیدرآباد ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں گیس پریشر ءَ کمی بوتگ۔ گیس نہ بوہگ ءِ سبب ءَ زالبول ورگ ءِ گرادگ ءِ واستہ پریشان انت ءُ وتی چکاں ابید ءِ ناشتہ ءَ اسکول ءَ دیم دیگ ءَ لاچار انت۔ حیدرآباد ءِ دمگ قاسم آباد، لطیف آباد ءُ ایدگہ دمگ ءَ گیس بے پل۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان ءِ سیاست ءِ بنیاد دروگ ءِ سرا انت۔ ما ریاست ءِ واستہ وتی سیاست قربان کتگ۔ عمران خان ءِ دوبر اقتدار ءَ آہگ ءِ واہش نوں سرجم نہ بیت۔ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ کرپشن ءِ ریکارڈ پروشتگ۔